پوسٹ ویلفیئر آرگنائزیشن بلوچستان ایمرجنسی ءِ ور 16 اگست 2021 جاگہ تربت ءِ کسانیں گونڈو بزاں طفل ءِ نام بابا ولد سرور انت کہ بوستان تمپ ءِ نندوکیں و دو سئے روچ ءَ پیسر اے گونڈو چاتے ءَ کپتگ و پادے پرشتگ و کیچ اسپتال ءَ آرگ بوتگ کہ ڈاکٹراں 60,000 کلدار اے گونڈو ءِ آپریشن ءَ بزاں پادیگ ءَ گپتگ۔ اے گریبیں مردماں وتی علاقہ ءَ چندہ کتگ کہ 7000 کلدار جم بوتگ، بلے پادے نوں ریش گائنت و ڈاکٹراں گوشتگ کہ دو سئے روچ ءَ لازم اے آپریشن لوٹی و گونڈو ءِ پاد سڑیت و زوال بیت و آہاں انی کرا انچو زر نہ بوتگ و گنجائش ہم نہ بوتگ کہ گونڈو ءَ پدا علاج بکننت و واپس اے گونڈو ءَ برگا بوتگاں کہ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ ٹیم ءَ اے گونڈو ءِ ویڈیو ماں سوشل میڈیا ءَ دیتا و زوتا گامگیج زرتا و راہ ءِ نیما اے گونڈو پدا لوٹائینگ بوتا و آئی ءِ علاج و آپریشن بندات کنگ بوتگ و انوں اے گونڈو تربت اسپتال ءَ، بزاں کیچ اسپتال تربت ءَ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ زیر نگرانی ءَ داخل انت و آئی ءِ علاج بوگا انت و اے گونڈو کل بلوچ راج ءَ گوں دزبندی کنت کہ اوست ویلفیئر آرگنائزیشن ءَ گیشاں چہ گیش کمک بکننت تاکہ ایشی ءِ علاج زوتاں چہ زوت بہ بیت و گریب و نیزگار و بے وسانی زوت ءَ تاوان ءَ بکنت تاکہ آئی ءِ جان برکیت۔ جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا، اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان۔